جدوں بھی نبی دی ختم نبوت کوئی بھی ڈاکہ مارے گا انشاءاللہ نبی دی ختم نبوت واسطے آواز بلند کرو گے؟ ہاتھ بلند کر کے وعدہ کرو۔ حرمت رسول دا دفاع کرو گے؟ ختم نبوت دا دفاع کرو گے؟ صحابہ دی ناموس دا دفاع کرو گے؟ انشاءاللہ الرحمن جب تک زندہ رہیں گے انشاءاللہ الرحمن حرمت رسول دا دفاع کرتے رہیں گے، نبی دی ختم نبوت دا دفاع کرتے رہیں گے، صحابہ دی ناموس دا دفاع کرتے رہیں گے۔ اللہ رب العالمین دے کلو دعا ہے کہ اللہ پاک پیغمبر دے نال سچی محبت کرم دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت۔ میں اگلے مقرر نو دعوت دیں گا کہ آن حضرت مولانا طاہر محمود یزدانی صاحب اپنے خیالات دا اظہار فرمان۔ مختصر جے وقت اندر حضرت مولانا طاہر محمود یزدانی صاحب۔ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین کی ذات واسطے، درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے۔ صاحبو عزیز ساتھیو، تسی حضرت ربانی صاحب دا بڑا ہی شاندار خطاب سنے۔ میرے تو بعد انشاءاللہ الرحمن مناظر اسلام شیخ عبدالحق حقانی حافظہ اللہ، انہاں تو بعد انشاءاللہ الرحمن محبوب عوام قاری عثمان شاکر صاحب اور شیر پاکستان میرے استاد محترم حضرت مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ الرحمن جاندار خطاب ہونے والے نے۔ دوستو عزیز ساتھیو، جس مقام ذیشان نو میں اس وقت صحاباب دے سامنے تلاوت کیتا ہے، رب العالمین نے اس مقام دے اندر فرمایا ہے اے دنیا جہان دے او لوگو، دنیا جہان دے اندر زندگیاں بسر کرنے والو، اگر ہدایت جان دے جے، کامیابی کامرانی چاند دے جے، میرے مالک نے ایک میرٹ مقرر کیتا ہے، اس میرٹ تک پہنچو گے کامیاب ہو جاؤ گے، ایمان مکمل ہو جائے گا۔ وہ میرٹ کیڑا ہے؟ آؤ ذرا اللہ دا قرآن سنو۔ میرے رب العالمین فرماندے نے اے میرے سونے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام جی اعلان فرما دے ہو، فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اے دنیا جہان دے لوگو، ایمان اونج لے کے آنا ہے جمیں نبی دے صحابہ لے کے آئے نے، ایمان اونج لے کے آنا ہے جمیں نبی دے غلام لے کے آئے نے، کہنا کی چاندے نے دسنا کی چاندے نے، ایمان اونج لے آنا ہے جمیں پیارے ابو بکر لے کے آئے نے، میرے محبوب پیغمبر تے ایمان اوے لے آنا ہے جمیں جناب فاروق اعظم لے کے آئے نے، عثمان و ذوالنورین لے کے آئے نے، علی المرتضیٰ لے کے آئے نے، حسن و حسین طلحہ تے زبیر لے کے آئے نے، رضی اللہ تعالی عنہ
कौन मेरे पैगंबर दे सहाबा ने जिन्ना मेरे पैगंबर ते ईमान ले आंदा है। रब्बे मुहम्मद दी कसम उठा के कहना ना दिन वेखिए ते ना रात वेखिए, ना सुबह वेखी ते ना शाम देखिए, अपना तन मन सब कुछ मेरे पैगंबर तो कुर्बान कर देता है। इंज कह लो सहाबा दा ईमान पाक पैगंबर तो सब कुछ कुर्बान। सहाबा दा ईमान अल्लाह दे नबी तो सब कुछ कुर्बान। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। ना माल वेखिए ना जायदाद वेखिए, ना कोठियां मुरब्बे, ना बड़े बड़े ओहदियां नू देखे है। इधर नबी दा हुक्म आया उधर मन के दिखाया। फरमाया समेना व अताना, सोनिया असी सुन भी लिया ते असी मन भी ले आए, असी सुन के ओदे ते अमल करके दिखाया। किस तरह अमल कीता है मेरे पैगंबर दे गुलामां ने। अल्लाहु अकबर अल्लाह। मेरे नबी अलैहिस्सलाम मक्कियों हिजरत करके यसरब पहुंचे ने, जिन्हों आज मदीना तो रसूल के आ जांदा है। कारी साहब दुआ कर रहे सी, रब्बानी साहब अल्लाह मैं भी दुआ करना, अल्लाह जितने भी तेरे बंदे, अल्लाह तेरियां बंदियां, अल्लाह तेरे घर दे अंदर आए ने इस अजीम महफिल दे अंदर, अल्लाह सब नू मक्का भी दिखाए मदीना भी दिखाए। अल्लाह सब नू मक्का और मदीना दियां ज़ियारतां नसीब फरमाए। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मक्कियों हिजरत करके मदीना तो रसूल पहुंचे ने। अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम बैतुल मुकद्दस दी तरफ रुख करके नमाज पढ़ देने। अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम आप भी आप दे गुलाम सहाबा भी बैतुल मुकद्दस दी तरफ रुख करके नमाज पढ़ रहे ने। ए यहूदी गल्लां कर देने, अल्लाहु अकबर बातां कर देने कि जनाब दीन अपना बनाया ते किबला साडा इस्तेमाल कर देने। मेरे पाक पैगंबर बड़े परेशान होए ने। अल्लाह दे नबी इन्हां दियां बातां सुन के मेरे पैगंबर बड़े दुखी हो जांदे ने। हजूर अलैहिस्सलातु वस्सलाम इंज दिल दे अंदर ही ख्याल ले आंदा है, हाले ज़बान ते अल्फाज नहीं आए, दिल दे अंदर ही ख्याल है कि अल्लाह बैतुल मुकद्दस दे बजाए बैतुल्लाह किबला मुसलमान वास्ते अल्लाह बना देवे। ओ किबला बनाए ओ कर बना देवे। जिन्हों प्यारे इब्राहिम खलीलुल्लाह इस्माइल ज़बीहुल्लाह अलैहिमुस्सलाम ने बनाया है, अल्लाह मुसलमान वास्ते ओ किबला बना देवा। अल्लाहु अकबर अल्लाह। हाले दिल दे अंदर ही ख्याल है। अल्लाह ने आसमाना तो वही नाजल कर देती है। फरमाया जिब्रील जी जी रब्बे जलील की आर्डर है। फरमाया ऐ मेरे जिब्रील जाना मेरे महबूब नू दस दे आसमाना तो कुरान नाज़िल फरमाया। फरमाया कद नरा तकल्लुबा वजहिका फिस्समा फलनुवल्लियन्नका क़िबलतन तर्ज़ाहा फवल्लि वजहका शत्रल मस्जिदिल हराम। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। आसमाना तो अल्लाह ने वही नाज़िल कीती है। सोनिया जिधर तुहाडा दिल करदा उधर ही मुंह करके ते नमाज पढ़ लवो। मेरे पैगंबर ते अल्लाह ने वही नाज़िल कीती, इजाजत मिल गईयां ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने ज़ोहर दी नमाज बैतुल मुकद्दस दी तरफ रुख करके पढ़ी है। असर दी नमाज तो पहले अल्लाह ने इजाजतां दे दित्तियां ने। नमाज असर मेरे पाक पैगंबर ने बैतुल्लाह दी तरफ रुख करके नमाज पढ़ी है। मेरे नबी दे सहाबा दे विचों एक नबी दा गुलाम है, इन्हें पैगंबर दे पीछे नमाज पढ़ी है। इत्थों फारग होया अपने महल्ले दी मस्जिद दे अंदर जांदा है।
اوتھے جتھے اج مسجد قبلہ تین ہے جڑے حاجی حضرات گئے نے ماشاءاللہ دے کے آئے نے آج بھی اس مسجد دے اندر 2 محراب نے مسجد قبلہ تین نبی دا صحابی گیا ہے جا کے دیکھے ہے میرے پیغمبر دے صحابہ نماز اثر پڑھ رہنے تے بیت المقدس دی طرف رو کر کے پڑھ رہنے 2 رکعتاں پڑھ لیاں نے نماز اثر دیاں 2 رکعتاں پڑھ لیاں نے تے 2 باقی نے نبی دا صحابی آئے آ کے کہندا ہے اوے نبی دیو غلامو اللہ نے اجازت دے دیتی ہے کہ بیت المقدس دے بجائے بیت اللہ دی طرف رو کر کے نماز پڑھ لو میرے نبی دا پیغام پہنچے آئیے تے امام ادھروں چلے ہے تے ادھر آ جاندہ ہے مقتدی نمازیاں نے نماز دے اندر ہی ادھروں رخ چینج کیتا ہے تے بیت اللہ دی طرف کر لے آئے سبحان اللہ انہوں کہندے نے مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو ادھر پیغام محمد ہو ادھر گردن جھکائی ہو علیہ السلام میرے نبی دا پیغام پہنچے ہے تے قبلہ تبدیل کر لے آئے یقولو سمعنا وعطانا سونیا اسی سنوی لے آئے تھے اسی مانوی لے آئے اللہ دے نبی جی اسی توڑا پیغام سنے آئے توڑی بات سنیے او دیتے اتباع کر کے دکھائیے او دیتے عمل کر کے دکھائے سبحان اللہ کون میرے پیغمبر دے صحابہ میں کتنی عظمت والے صحابہ نے کتنی شانہ والے میرے نبی دے صحابہ نے اللہ اکبر اللہ ان نبی دے غلامہ دے مقابلے دے اندر اس دنیا جہان دے اندر نہیں کوئی آیا نہ آیا تے نہ قیامت دیاں دیواراں تک آئے گا کیڑے نبی دے صحابہ نے انہاں دے اعمال دیکھنا انہاں نبی دی غلامی کیتی ہے اللہ نے اجر بھی ایسے عطا کیتے نے ایک دن میرے تے تواڈے پیرو پیغمبر جناب محمد علیہ السلام تے میری تیری امی جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ رضی اللہ تعالی عنہا دوویں میاں بھی بیٹھے نے سبحان اللہ اینڈ آسمانہ دی طرف ماں جی نے دیکھے ہے آسمان ستاریاں نل پرے نے آسمان ستاریاں نل پرے ہے تے ماں جی فرما دیاں نے اللہ دے نبی جی کوئی ایسا بھی زمین دے اتے انسان ہے جدیاں نیکیاں آسمان دے ستاریاں دے برابر ہوں میرے پاک پیغمبر فرماندے نے ہاں ایسا ہے ایسا بھی آدمی پاک پیغمبر فرماندے نے اماں جی فرماندے ہیں اللہ دے نبی کون ہے آپ فرماندے نے پیاری ایسا او میرا پیارا عمر رضی اللہ تعالی عنہ ایسا آسمان دے ستاریاں دے برابر عمر دیاں نیکیاں نے تے امی تھوڑا جا پریشان ہو گیاں اللہ خیال تے ہے سی نا کہ اللہ دے نبی میرے باپ ابو بکر دا نام لین گے رضی اللہ تعالی عنہ تے باپ پیغمبر نے عمر دا نام لے لیا ہے اللہ اکبر امی جان فرمان دیاں نے اللہ دے نبی علیہ السلام نے جدوں ماں جینوں دیکھے ہے سمجھ گئے پاک پیغمبر کہ جیڑے پہلے حالات سی ہن اس طرح نہیں دے میرے پیغمبر سمجھ جاندے نے آپ فرماندے نے نی ایسا چوپ دی چوپی ہو گئی ہے
خاموش ہی ہو گئی ہیں، پریشان ہی ہو گئی ہیں۔ دس نہ گل کی ہے۔ امی جان فرماندیاں نے اللہ دے نبی دی میں تے سوچیا سی، میں تے سمجھیا سی تسی میرے باپ ابو بکر دا نام لو گے کہ آسمان دے ستاریاں دے برابر ابو بکر دیاں نیکیاں ہوں گیاں۔ اللہ دے نبی تسی عمر دا نام لے ہے، اگر آسمان دے ستاریاں دے برابر عمر دیاں نیکیاں نے تے میرا باپ کدھر چلا گیا ہے؟ اللہ اکبر۔ تے میرے پاک پیغمبر فرماندے نے نی پیاری ایسا ایمی پریشان ہو گئی ہیں۔ مولانا فرماندے نے کیڑے پاسے دل نو تو لے گئی ہے ایسا تے کنہ خیالاں نو پہ گئی ہے ایسا، کیڑے پاس دل نو تو لے گئی ہے ایسا تے کنہ خیالاں نو پہ گئی ہے ایسا، تیرے باپ صدیق تیرے باپ صدیق کھٹی جو کھٹی میرے نال وچگار ایک رات کٹی، عمر دیاں نیکیاں سن کے نہ کابر، عمر دیاں نیکیاں سن کے نہ کابر، تیرے باپ صدیق دی ایک رات دینے برابر۔ سبحان اللہ سبحان اللہ۔ نی ایسا تو ایمی پریشان ہو گئی ہے، عمر دی ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے تے تیرے باپ ابو بکر دی ایک رات دا مقابلہ نہیں کر سکتے۔ او کیڑی رات جڑی میرے نال وچگار دے اندر گزاری سی۔ اللہ اکبر اللہ۔ قوم میرے نبی دے صحابہ جنہ محبت دا اظہار کیتا ہے میرے پیغمبر دے نال، اللہ دے نبی دی غلامی اختیار کیتی ہے، جڑا میرے پیغمبر دے لڑ لگ دا گیا ہے، آپ دی غلامی دے اندر آمدہ گیا ہے، آپ دا سیابی بمدہ گیا ہے۔ رب کبریا دی قسم اٹھا کے کہنا اور ڈولم دے باسیا قرآن و سنت دے پروانیا جڑا نبی دے کول آیا اپنا تن من دن سب کچھ میرے پیغمبر تو قربان کردہ گیا ہے، پھر کسے چیز دی پرواہ نہیں کی تھی۔ اللہ اکبر اللہ۔ آندے کہنے تے نبی دی غلامی اختیار کر دے گہنے، ادھر نبی حکم دیندے آپ پھر من کے دکھام دینے، دیکھی محبت کیسی تے پیار کیسا ہے۔ ایک میرے نبی دا صحابی نام کیے ابو سلمہ، کہہ دیو رضی اللہ تعالی عنہ، میرے نبی دا صحابی اے بھی ہجرت کر کے مکیوں مدینے جا رہے ہیں تے چھوٹا جا قافلہ ہے، نال چھوٹا جا بیٹا ابو جناب سلمہ، باپ ابو سلمہ، بیٹا دے نام سلمہ ہے، انہ دے نال انہ دی بیوی ام سلمہ رضی اللہ تعالی عنہ بھی نال نے چھوٹا جیا قافلہ مکیوں چلے ہے، مدینہ الرسول دی طرف جا رہے آئے۔ اللہ اکبر اللہ۔ ابو سلمہ دے گھر والیاں نو پتہ چلے ہے کہ ابو سلمہ مکہ چھڑ کے تے مدینے جا رہے ہیں، محمدی غلامی اختیار کر لی سو صلی اللہ علیہ وسلم، پیچھے آ گئے آندے نے ابو سلمہ اے جڑا بچہ ہے اے خون ساڈا ہے، ایک گل یاد رکھ لے، یا محمدی غلامی اختیار کر لے یا بچہ چھڑ دے۔ ادھر پتا چلیا ابو سلمہ رضی اللہ تعالی عنہ دے سوریاں نو کہ ابو سلمہ بیوی نو بھی تے بچے نو بھی لے کے جا رہے ہیں تے نبی دا کلمہ پڑھ لیا سو صلی اللہ علیہ وسلم، وہ بھی پیچھے آ گئے۔ اوے ابو سلمہ
बेटी दा निकाह इस वास्ते नहीं सी दिता कि तू दर दर दियां ठोकरां खवांदा पीने। ओए अबू सलमा, अगर नबी दा कलमा पढ़ना ही, मुहम्मद दा कलमा पढ़ना ही अलैहिस्सलातु वस्सलाम, ते साडी बेटी नू छड्ड दे, असी बेटी नू नाल नहीं जान देंगे। बाप कहंदा है असी जनाब अपने पोते जनाब अपने बेटे नू नाल नहीं जान देंगे। अल्लाहु अकबर अल्लाह, या नबी दी गुलामी छड़ दे, कलमा छड़ दे, ते या बेटा ते बीवी छड़ दे। ओए अबू सलमा, मैं तेरी अजमत तो कुर्बान जावा। ओए अबू सलमा रजी अल्लाह तआला अन्हु जवाब कैसा देता है। अल्लाहु अकबर, डोलम दे बासिया इर्दा गिर्द आने वाले कुरान सुन्नत दिया परवाने आ। अबू सलमा ने जेड़ा जवाब देता है, रब्बे किबरिया दी कसम उठा के कहना, लखों मन सोने दे पानी नाल भी लिखिया जाए, हक नहीं अदा हो सकता। अबू सलमा फरमांदे ने, जवाब देंदे ने, मैं बेटे दर्जनों नबी दियां जुतियां तो कुर्बान करना, मैं दर्जनों बीवियां मैं नबी दी गुलामी तो कुर्बान कर सकना, नबी दा कलमा नहीं छड़ सकदा। सुभान अल्लाह, गुलामी होए ते इस तरह दी, इत्तिबा होए, मुहब्बत होए, प्यार होए ते इस तरह दा। बच्चा कुर्बान कर दिता है, बच्चा छड़ दिता है, बीवी छड़ दी है, नबी दी गुलामी छड़ी, नबी दा कलमा छड़िया नहीं छड़िया। अल्लाहु अकबर अल्लाह, ए तो चले ने ते मदीने पहुंचांदे ने, मेरे पैगंबर दे नाल मुलाकातां होंदियां ने। अल्लाह दे नबी फरमांदे ने, अबू सलमा आ गया। हाँ, अल्लाह दे नबी आ गया, तुहाडी मुहब्बत दे अंदर बेटा भी छड़ आया। अल्लाह दे नबी, मैं बीवी भी छड़ आया। ते साडे कोल अज केड़ियां कुर्बानियां मंगियां ने। असी मुहब्बत दे दावे करने आ, प्यार दे दावे करने आ, और पैगंबर दी सुन्नत ते अमल नहीं करते। अल्लाहु अकबर अल्लाह, इतना आला नबी है, इतना शान वाला नबी है, जिदी गुलामी मेरे पैगंबर दे सहाबा करके दिखाई है। अल्लाहु अकबर अल्लाह, इतना सोना नबी, इतना आला नबी, जेड़ा अल्लाह ने सानू अता कर दिता है। जनाब ओदे हुस्नो जमाल दी दुनिया दे अंदर भी मिसाल नहीं मिलती। अल्लाहु अकबर। ते अज बड़े बड़े जालिम मेरे पैगंबर की शान के अंदर गुस्ताखियां करते ने, आप दे खाके बनाते ने। मेरे भाई, जितनी मर्जी कोशिश कर लवे, फराज छड़ के होर जितने मर्जी आ जान, आते मेरे पैगंबर की शान के अंदर गुस्ताखियां करता जाए, रब्बे मुहम्मद की कसम उठा के कहना, एक जर्रा बराबर भी आप की शान के अंदर कमी आ सकती, उची बोलो, कमी आ सकती। मेरे पैगंबर की अल्लाह ने शान ही ऐसी बना छड़ी है। अल्लाह को अकबर, बड़े बड़े आए सी आप दा नाम मिटाने वाले। अबू जाल भी उठिया सी, कहंदा सी मुहम्मद उन्नी देर तक जिंदा है, उसका नाम उन्नी देर तक जिंदा है जिन्नी देर तक नबी जिंदा है। नाउज़ुबिल्लाह अस्तग़फिरुल्लाह, जो फौत हो जाएगा इसका नाम मुक जाएगा। ते अल्लाह ने मेरे पैगंबर का नाम अज भी जिंदा रखे है, क़यामत दियां दीवारां तक इंशाअल्लाह जिंदा रहेगा। मौलाना शमसाम कह दो रहमतुल्लाह अलैह, कितनी प्यारी बात कर गए। फरमांदे ने, चार चफेरे पैया सोने दिया दुमानी, चार चफेरे पैया सोने दिया दुमानी, खुलक मिठा सो शायद कर देता तुमानी। अल्लाह जे ले आवे मौका कदम जा चुमानी, हो जाए समसाम उते फजल गफार दा नाम मुहम्मद वाला।
अलैहिस्सलातु वस्सलाम। फरमाया अंदर वरफाना वादा कीता रहमान ने, अंदर वरफाना वादा कीता रहमान ने, नाम तेरे दा कलमा पढ़ना जहान ने, नबियां तो वखरी शान पाई सुल्तान ने, अज घर घर पहुंचिया वेखो नाम सरकार दा, नाम मुहम्मद वाला काल जेठार दा। आखिर दे अंदर एक तुहाडे कोलों वादा ले तो बिला तमहीद मैं अगले मुकर्रर नूं दावत देंगा। तकरीबन थोड़े जे मिनट लई साडे मुजफ्फरगढ़ तो आए हुए मेहमान महमूद कोट तो आने वाले मुहतरम जनाब हाफिज हम्माद मुहम्मदी साहब आन और अपने ख्यालात दा इजहार फरमान। मुहतरम जनाब हाफिज हम्माद मुहम्मदी साहब। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। जवाब उसका नहीं आया। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। मज़ा नहीं आया क्योंकि मेरे बाद बड़े बड़े उलमाए कराम ने नसीहत करनी है ता जाग के कहो अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अच्छा भाई हुक्म तो होया सी कि सरेके तकरीर करनी है तो तुसा पंजाबी सुनोगे या सरेकी? मुशावरत कोई नहीं। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाहिल्लज़ी हदाना लिहाज़ा वमा कुन्ना लिनहतदिया लौला अन हदानल्लाह। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अम्मा बअद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। नायाब असासे ते पहरा देंदा तकड़ा पहरा दारे। असासे चंगे होने ते पहरेदार भी तकड़े होंदे ने। नायाब असासे ते पहरा देंदा तकड़ा पहरा दारे। जड़ा चोर लुटेरे डाकुआं को कर देंदा लाचारे। ते तले हथ मदनी दा उते हथ खालक दा। तले हथ मदनी दा उते हथ खालक दा। असहाबिन अध विच कारे कुत्ते दूरों भोग के हट वेंदन। महफूज यार दे यारे ते जड़ा हक नहीं मनदा है दरनो ओ ईमान यकीन ते नहीं आया। उस्मान दी शान दा नजरिया शैतान लईन ते नहीं आया। जड़ा मुहम्मद उमर दा मुनकर है ओ शख्स हज दीन ते नहीं आया। ते जड़ा सिद्दीक दे सच को मशकूक सच मशकूक च समझे ओ समझ के न सच हाले जमीन ते नहीं आया। हज़रात तवज्जो रखे सो टाइम बहुत थोड़ा है। अल्लाह करीम ने सहाबा को बड़ी अजमत बड़ा मकाम बड़ा रुतबा बड़ी रिफत बड़ी बुलंदी अता की थी है।
اتنی بلندی، اتنا مقام تے اتنا رفعت، اتنی بلندی عظمت عطا کیتی ہے کہ اللہ رب کائنات نے انہاں دے ایمان دی مثال دے کے سمجھایا ہے کہ لوگوں جنہیں میرے نبی دے یاراں دا ایمان ہے اویں تہاڈا ایمان ہو سی تے تانوں کامیابی ملنی ہے، نہیں تے کامیابی نہیں ملنی۔ اویں ایمان ہوئے گا تے تاکو جڑا ہے نا ہدایت مل ویسی، نہیں تے ہدایت بھی نہیں ملنی۔ صحابہ دا ایمان کیہو جہا ہا، صحابہ نے دل دے اندر اللہ دا ڈر تے خوف کیہو جہا ہا۔ توجہ رکھے 5 تو 7 منٹ دی گفتگو کرنی ہے، ٹائم بہت تھوڑا۔ اللہ کریم دا پیغمبرا میں صحابہ دے ایمان کو چیک کیتے، صحابہ دے ایمان دا امتحان لیا ہے، صحابہ دے ایمان دا امتحان لیا۔ اللہ کریم دا سونا یارا جڑے ویلے میں اپنے صحابہ دا امتحان لیا، اللہ کریم دا یارا میرا سونا محبوبہ او میرا مصطفیٰ وا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ میرا یارا جڑے ویلے میں صحابہ دے دلان دے امتحان کیتو، صحابہ دے دل دے اندر میرا تقوی تے ڈر تے خوف آ، صحابہ دے دل دے اندر میرا ڈر آ، میرا خوف آ۔ میرا سونا یارا جڑے ویلے میں انہاں دے دل دے اندر اللہ کریم دا ڈر ڈٹھا، اللہ کریم دا تقوی ڈٹھا، اللہ کریم دا خوف ڈٹھا، اللہ کریم فرمائے اولئک کتب فی قلوبہم الایمان۔ اللہ کریم آدھے جڑے والے میں صحابہ دے دل دے اندر اللہ کریم آدھے میں اپنا ڈر تے خوف ڈٹھا، بل میں صحابہ دے متعلق انہاں دے دل تے لکھ دیتے ہوں میں انہاں دا ایمان مضبوط ہے۔ ایمان کیا ہے؟ مضبوط ہے۔ جڑے والے میں انہاں دا ایمان مضبوط ڈٹھا، اللہ کریم نے ایمان مضبوط کیویں ڈٹھا؟ بلال ڈٹھا موٹے ہوٹاں والا، کالے کلر والا، کالے رنگ والا، تپتی ریت تے لٹایا گئے، حضرات ظلم کیتا گئے، لیکن اللہ کریم نال بے وفائی نہیں کیتی، اللہ کریم دے یار نال محبوب نال بے وفائی نہیں کیتی۔ عمار بن یاسر دے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے، لیکن اللہ کریم دے پیغمبر نال بے وفائی نہیں کیتی۔ حضرت امیر حمزہ رضی اللہ عنہ کو شہید کر دیتا گیا، لیکن اللہ کریم دے نال کوئی بے وفائی نہیں کیتی۔ جنہیں میرے اللہ کریم نے انہاں سارے دا قربانہ ڈٹھا، اور اللہ کریم آدھے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ میرا سونا یارا اے سارے لوگ واسطے اعلان بیا کرنا، اگر تساں چاہندے وے کہ تو جنت مل ونجے، اگر تساں چاہندے وے کہ تو کامیابی مل ونجے، والے جویں صحابہ دا ایمان آ اویں تہاڈا ایمان ہوئے، جویں صحابہ دا ایمان آ اویں سارا ایمان ہوئے۔ تے سارا ایمان کی ہو جی ہے؟ حضرات دل کے اندر جھانک دیکھ تصحیح تیرا میرا ایمان کے دیا ہے؟ تیرا میرا ایمان تا سود خوری تے زنا تے رشوت تک محدود ہے، تیرا میرا ایمان زنا تے شراب تے اڈے تک محدود ہے۔ او اے جیاں ایمان میرے اللہ کو نہیں چاہیدہ، ایمان ہوئے تا میرے نبی دے یارہ جیاں ایمان ہوئے، ایمان ہوئے تا عثمان جیاں ایمان ہوئے، جیڑے میرے اللہ کریم دا پیغمبر میرے عثمان دے سامنے قبر دا تذکرہ کریں دا، جیڑے میرے پیغمبر اللہ کریم دا سونا یار صحابہ دے سامنے جنم دا تذکرہ کریں دا، اتنا سارو کتار رونے ہیں، اتنا سارو کتار رونے ہیں۔ حضرات عورتاں بھی صحابیات بھی آجھان ایویں محسوس دینا جویں بال پیروں دے ہوئے نے، ایویں ہچکچانے ہیں، میرا نبی ایویں روندا جویں ہانڈی پہ ابل دیا ہوئے پانی پیا ابلدا ہوئے۔ حضرات میرے کریم اللہ کریم دے پیغمبر دے صحابہ دا ایمان کیو جیاں، حضرات میرے اللہ کریم نے جنہیں میرے صحابہ دا ایمان لٹھا، حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ کو لٹھوس، اللہ کریم نے آکے میرا سونا یارا ابوبکر کو نال لیتے چل مدینہ ہجرت کر جاؤ۔ حضرات
حضرات میرا نبی گن کے حضرت صدیق اکبر کو ویدا پے جڑے میرے غار تے پہنچ گئے اندر صفائی کر چھوڑیے میرے نبی کو سما دیتے سے تے اللہ کریم دا یار حضرت ابوبکر صدیق دل جندر پریشان تے غم زدائے اللہ کریم فرمائے میرا یارا میرا محبوبا ابوبکر کو آگ پریشان نہ تھے غمگین نہ تھے لا تحزن ان اللہ معنا اللہ کریم دا سنا یار ابوبکر کو آگ نہ غمگین تھی میں نالا کون نالے اللہ کون نالے تے جنرال اللہ ہوئے وہ کدی پریشان تھی سکتے انہیں تے کوئی عذاب مسلط تھی سکتے اور یارو اللہ دے کریم پیغمبر علیہ السلام دے صحابہ نال اللہ کو محبت تھا پیار ہا اتنا پیارا کہ اللہ کریم فرمائے دے میرا سونا یارا اے صحابہ میری جماعت ہے کیا ہے میری جماعت ہے اتنا پیارا کہ اللہ کریم نے دنیا تے آکھے رضی اللہ عنہم ورضو عنہ اللہ کریم دا سونا یارا میں انہاں کل راضی ہاں اے میرے کل راضی ہیں او یارو جنہاں کل اللہ بھی راضی ہوئے تے اللہ کریم دا پیغمبر بھی راضی ہوئے اسا انہیں دے ایمان دی اندر شک نہیں کر سکتے اگر ایمان دی اندر شک کر بھی ونجوں تا سارا ایمان چٹ تھی ویسیا سارا ایمان ختم تھی ویسیا لیکن میرے نبی دے صحابہ دے ایمان دے اندر تھوڑا جیا بھی فرق نہیں آونا ہی واسطے آخرت پیغام لینا ملتان تو تشریف گھن کے آیا حضرات رحمانیہ دا طولہ طالب علم ہاں تے کو پیغام لے کے ویلا پیاں دنیا جہان دے جڑے کونے تے چلا ون اگر میرے نبی دے صحابہ دی عظمت تے کوئی بندہ بکواس کرے دے کوئی بندہ میرے نبی دے صحابہ دے خلاف گفتگو کرے دے کوئی پرو پکنڈا پیا پڑے دے ان دی زبان اٹھی تو پکڑ کے چھک دے کہیں کو حق نہیں کوئی میرے نبی دے یارن دے خلاف گاہ کرے ہون تو سا میرے نال وعدہ کر کے ویسو جتھا ویسو صحابہ دا دفاع کرے سو ہاتھ کھڑا کرو آج ذرا جتھا ویسو صحابہ دا دفاع کرے سو نعرہ لاؤ عظمت صحابہ عظمت صحابہ دفاع صحابہ مقام صحابہ رفت صحابہ عظمت صحابہ شان صحابہ اللہ پاک کو دعا اللہ سب کو صحابہ نال محبت کرنے توفیق عطا فرماوے آمین وما توفیقی الا باللہ